یا خود حضرت ابراہیم علیہ السلام ازمایشو چخپل بچی قربانی ورکڑا و بل دے حضرت اسماعیل علیہ السلام ازمایشو چخپل جان قربانی پیش کڑا مشوم بچائے دا ہاں کم دا عمر کم دا خوجکلا خپل پلار حضرت ابراہیم علیہ السلام و تو فرمائل فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قرآن کریم دا واقعہ بیان کرے دا چکلا ابراہیم علیہ السلام دا فرمائی خپل بشید اید ما بشا فلما بلغ معه السعي قال يا بني ابراہیم علیہ السلام دا فرمائی اید ما بشا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى ما شپیتا خوب کتلائی شدتا پا خوب سے علالوں اید ما بشیا فانظر ماذا ترى اید ما بشیا تا شرعی دا تا شرنگ خوشد نو مقتا حضرت اسماعیل علیہ السلام اللہ پیغمبرو اللہ کریم نے دا سے بچان ہر شاہ تور کی دا سے نو توائی چاہی ابا اے دماغ بجان چاخ پل بچی حلال کڑی دی چاخ پل بچی حلال کڑی دی نہ دا سے نو توائی نو حضرت اسماعیل علیہ السلام پا دورکشلی انداز سے جواب ورکے پا بہترین انداز سے جواب ورکے چاہ اگا جواب قرآن بیان کڑای دا اللہ کریم قرآن چے ذکر فرمائلہ دا شکل ابراہیم علیہ السلام متو فرمائل فانظر ماذا ترى اید ما بچا تا شرع دا تا شرع من خوش دا نو حضرت اسماعیل علیہ السلام متو فرمائی قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اید ما اب جانا چکم تا تو حکم ملا سوائے دا اغس اوکا دب انشاءاللہ پا دے بند صبر کہوں قال یا ابت فعل اے ابا جانا اغس اوکا ما تؤمرو ستجدنی انشاءاللہ من الصابرین چکم تا تو اللہ حکم در کڑائے دا پا وہ حکم مطابق اے ادما ابا جان عملو کا ستجدنی انشاءاللہ من الصابرین ان قریب انشاءاللہ پا دے بند صبر کہوں